إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. من يطع الله ورسوله فقد رشد واهتدى، ومن يعص الله ورسوله فقد ضل وغوى. قال تبارك وتعالى في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم: وما أعجلك عن قومك يا موسى؟ قال هم أولئك على أثري وعجلت إليك ربي لترضى. تمامیں تعریف، حمد و ثنا، کبریائی و مزنی، بزرگی و واجہی اللہ رب العالمین ءِ واسطہ زیبا و زیب دینت کہ اللہ تبارک و تعالی کل کائنات ءِ خالق و مالکیں، رب روزی رسانیں۔ درود و سلام بہ بی واجہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ذات اقدس ءِ سرا کہ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ دین اسلام مارا و شمارا آورت و سر کت۔ دوست و عزیزاں، عزت مندیں گوشداروکیں مسلمانیں براتاں، اسلام ءِ توکا، انسانیت ءِ توکا یا انسانانی مزاجانی توکا یک ہنچیں چیزے ہستیں کہ آ چیز انسان ءَ کامیابی ءِ نیمگا بارت و سر کن۔ آ چیز اگر ما قرآن مجید ءِ تہا غور و فکر کنیں، آ چیز ءَ گوشنت شوق، آ چیز ءَ گوشاں رغبت، آ چیز ءَ گوشاں دل ءِ حب، انسان ءِ شوق۔ اے چیز انسان ءَ ہمیشہ کامیاب کنت اور ہمیشہ اے یکیں چیز انسان ءِ جنتانی ہم مہمان کا انسان ءَ، اور اللہ رب العالمین ءِ رضامندی ءِ ہم ذریعہ جوڑ بی، اور انسان ءِ عبادتانی توکا انسان ءَ نشاط و چستی پیدا کا، انسان ءَ دلیر ہم کا، انسان ءَ تازہ ہم کا۔ قرآن مجید ءِ تہا اگر ما غور کنیں، سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام وقتی کہ اللہ تبارک و تعالی ءَ حکم دا کہ موسیٰ علیہ الصلوۃ والسلام تو برو فلاں جاگہ، منی اللہ تبارک و تعالی رب العالمین تئی واسطہ وحی کاں، تئی واسطہ تورات ایرگیجی اور تئی قوم ءِ واسطہ۔ تو موسیٰ علیہ الصلوۃ والسلام ءَ وتی قوم گوں لہتے مردماں زرت و دیم پہ ہما جاگہ کہ اللہ تبارک و تعالی حکم دیا داتگ ات و ہما نیمگا روگا ات۔ بلے موسیٰ علیہ الصلوۃ والسلام تیزتر شت چہ وتی قوما و پیش کپت چہ وتی قوما۔ اللہ تبارک و تعالی جست کو، اللہ تبارک و تعالی جست کو کہ موسیٰ، وما أعجلك عن قومك يا موسى؟ اے موسیٰ، تو قوم ہمراہ تے، تو مردمانی ہمراہ تے، لیکن ترا کجام چیزا ترا چو پیش گت کہ تو پیش کپت و اتکے؟ موسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ اے نقشہ اللہ تبارک و تعالی ذکر کو۔ گوشتی کہ هم أولئك على أثري، اے اللہ، منی قوم منی پشتا پیداگیں، وعجلت إليك ربي لترضى، یا اللہ، من جلدی کتا ہمے واسطہ، و منی شوق، منی رغبت ہمے چیزا بتا کہ من جلدی اتکگاں تاکہ تو راضی ببے۔ یعنی موسیٰ علیہ الصلوۃ والسلام شوق ہمے چیز تہا، موسیٰ علیہ الصلوۃ والسلام شوق بیت کہ اللہ تبارک و تعالی چہ منا چہ راضی ببی، من جلدی اللہ تبارک و تعالی وحیا بزیراں۔ ہمے وڑا قرآن مجید ءِ اگر ایدگہ آیت ما شما غور و فکر کنیں، زکریا علیہ الصلوۃ والسلام وقتی کہ آئی ذمہ ءَ مریم علیہ الصلوۃ والسلام استت، تو اتک مریم علیہ الصلوۃ والسلام ءِ کرا، تو دیستی کہ مریم علیہ الصلوۃ والسلام ءِ کرا بے موسما آئی کرا پھل و فروٹ است موجود اَں۔ گڑا زکریا علیہ الصلوۃ والسلام ءَ جست کو، أنى لك هذا، اے مریم، اے بے موسمیں فروٹ تو چہ کجا چہ آورتگاں؟ اے بے موسمیں میوہ جات چہ کجا چہ آورتگاں؟ اے موسم نہیں اے فروٹانی۔ گڑا أنى لك هذا؟ قالت هو من عند الله۔ گڑا مریم علیہ الصلوۃ والسلام فرمائیں کہ اے اللہ تبارک و تعالی نیمگا چہ منا رستگاں، اللہ داتگاں۔ گڑا ہمدا زکریا علیہ الصلوۃ والسلام شوق پیداک بی۔ هنالك دعا زكريا ربه قال رب هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء۔ چونکہ زکریا علیہ الصلوۃ والسلام اولاد نیست، تو آئیا اور آئی جنینا اولاد نبیگا ات۔ چنچو زمانگ، حتیٰ کہ مفسرین لکھاں کہ 90 سال توکا اتکگ تاں تو آہانا اولاد نیست۔ بلے وقتے کہ زکریا علیہ الصلوۃ والسلام بی بی مریم اے فروٹ کہ دیتاں بے موسمیں، تو ہمدا شوق پیداک بیت، تو شوق چست بیت۔ گوشتی کہ اللہ، وقتے کہ تو مریم علیہ الصلوۃ والسلام بے موسمیں میوہ جات دات کنے، تو منا ہم اللہ تبارک و تعالی اولاد دات کنے۔ تو ہمدا زکریا علیہ الصلوۃ والسلام دعا کو کہ اللہ منا اولاد بدے، نیکیں پاکیں اولاد بدے۔ اللہ تبارک و تعالی زکریا علیہ الصلوۃ والسلام شوق اور اے جذبہ دیست، گوشتی، فاستجبنا له ووهبنا له يحيى وأصلحنا له زوجه۔ ما آئی شوق دیست، آئی اے فریاد انداز دی۔ اللہ تبارک و تعالی فرمائنی کہ ما آئی دعا قبول کتا، ما آئی یک مردیں آدمی بچکیں چکی، یحییٰ نامی چکی دات۔ تو ای چی؟ ای شوق ایں۔ اللہ تبارک و تعالی دیمترا آیتا وت فرمائنی کہ انهم كانوا يسارعون في الخيرات ويدعوننا رغبا ورهبا، کہ آ نیکیں کارانی توکا جلدی کنوک ات اور مارے توار کت شوقا چی، شوق گوما اور ترس گوما چی مارا اللہ تبارک و تعالی توار کو، اللہ تبارک و تعالی آئی نعمت عطا کو۔ تو دوست و عزیزاں، شوق یک ہنچیں چیزے کہ انسان عملانی توکا شوق پیدا بکاں، انسان ہدایت آرگ واسطہ، ہدایت بیگ واسطہ شوق پیدا بکاں، جنت مہمان بیگ واسطہ شوق پیدا بکاں، دین سرا روگ اور عمل کنگ توکا شوق پیدا بکاں، یقیناً انسان کامیاب بی۔ صحابہ کرامانی سیرتا اگر ما شما چاریں، آہانی زندگی چاریں، تو ہمیں شوق ات کہ آہانا دین اسلام کجا تک برت و سر کت اور آخر اللہ تبارک و تعالی چاہاں چہ راضی بیت۔ رضی اللہ عنہم ورضوا عنہ لقب، کہ اللہ چشاں چہ راضی اور ای اللہ چہ راضی، کجام چیزیں؟ ہمیں شوق ات۔ نبی صلی اللہ علیہ وسلم، صحیح بخاری، صحیح مسلم توکا حدیث موجود ایں۔ یک روچی نبی صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں کہ 70,000 خوش قسمتیں انسان یدخلون الجنة بغیر حساب، بغیر حساب و کتابا جنتا داخل باں۔ پدا نبی صلی اللہ علیہ وسلم ای فرمان، ای گوشت و ای گپ جت، نبی صلی اللہ علیہ وسلم وتی لوگا داخل بی۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم لوگ داخل بیگا چہ بعد صحابہ کرام ہمیں وت متا جست پدا لگ گتاں کہ ای کجام خوش قسمتیں مردماں۔ لہتیا گو ای ہما مردماں کہ آہانا اسلام سرا قربانی داتا، تکلیف دیتا۔ لہتیا گو انہ ای ہما مردماں کہ آہانا صحابہ کرامن، یعنی مئے چکاں کہ آہانا دور جاہلیت نیتا، بلکہ اسلام سرا پیداک بیتگاں، فطرت سرا پیداک بیتگاں۔ تو بس ہمیں بارہ گپا تاں۔ اچانک نبی صلی اللہ علیہ وسلم ڈنا درت، گوشتی کہ نبی صلی اللہ علیہ وسلم اش جست کو کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم، تو ای چیزا گوشگا ئے، تو ای چیز گوشت، بلکہ نبی صلی اللہ علیہ وسلم وت درائیں، ای ہما خوش قسمتیں مردماں کہ اللہ تبارک و تعالی اشانا جنتا داخل کن بغیر حساب کتابا، لا یسترقون ولا یطیرون ولا یکتوون وعلی ربهم یتوکلون۔ ای ہما خوش قسمتاں کہ آ اللہ سرا بھروسہ کناں، تو دم نہ کنائیناں اور وتی جسما داغ نہ دیائیناں اور بدیں فال در نہ کنائیناں، بدیں فال نہ زیراں، بلکہ وعلی ربهم یتوکلون، اللہ تبارک و تعالی سرا آہانا بھروسہ اور یقین ہا۔ نی یک صحابہ کرام، اللہ رسول صلی اللہ علیہ وسلم گپ اشکو، یک نوجوانی پاد ات، فقام عکاشہ بن محصن، عکاشہ بن محصن یک نوجوانی صحابی شوقا بچاریں، پاد ات گوشتی، اللہ رسول صلی اللہ علیہ وسلم، ادعو اللہ ان یجعلنی منہم، اللہ رسول صلی اللہ علیہ وسلم منی واسطہ دعا بکاں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم دعا بکاں کہ اللہ تبارک و تعالی منا چمی خوش قسمت انسان بکاں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، انت منہم، تو چماہاں ئے۔ ای شوقا بچاریں، انگا عمل نہ کتا، عمل میدان نیتکا، بس ہمیں گپ اللہ رسول اشکنگیں گوشا، پاد کیتیں اللہ رسول چہ دعا کنائینی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم منی واسطہ دعا بکاں کہ اللہ تبارک و تعالی من چمشاں بکاں۔ ای شوق ایں، ای جذبہ ایں، اور یقیناً ہمیں شوقا گوں اللہ رسول صلی اللہ علیہ وسلم دعا مستحق بی، فوراً جنت مستحق بی۔ نی دوست و عزیزاں، ما شما بچاریں کہ صحابہ کرامانی شوق اسلام واسطہ، عمل واسطہ اور ہدایت واسطہ چنچکا۔ ہمے وڑا دگہ حدیث توکا کہتے، جنگ خیبر موقع چنچ روچا تک فتح نبی، بعضی روایتاں ساری تاریخی روایتاں توکا کہتے سے روچا تک فتح نبی۔ گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ لأعطین الرایۃ غدا رجلا یحب اللہ ورسولہ، کہ باندا ما ای اسلام ای جھنڈا یا جنگ جھنڈا یک ہنچیں مردمی دیاں کہ اللہ و اللہ رسول آئی دوست داراں اور آ اللہ و اللہ رسول دوست داری۔ ہر یک مردمے ہمے تمنا کو، ہر یک مردمے خیال ہمیشہ کہ ای جھنڈا باندا منا برسی، ہر یکے شوق ہمیشہ کہ ای جھنڈا باندا منا برسی، پرچہ کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم یکے فتح نوید دیگائیں، فتح کامیابی گپا جنگائیں، بشارت دیگائیں۔ دومی ای اللہ رسول گوشگائیں کہ اللہ و اللہ رسول آئی دوست دارا اور آ اللہ رسول دوست داری۔ وقتی کہ صحب بی، اللہ رسول صلی اللہ علیہ وسلم جست کو کہ علی رضی اللہ تعالی عنہ کجیں؟ گڑا گوشگ بی، آرگ بی علی رضی اللہ تعالی عنہ کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم آئی چمانی توکا تکلیف ہستیں، تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم وتی لعاب مبارک، وتی تک مبارک آئی چمان جتن تو آ، یعنی چم آئی شر بتاں۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم علی رضی اللہ تعالی عنہ حکم دا کہ علی رضی اللہ تعالی عنہ برو نی دشمن دیما مقابلہ بکن۔ نی ای گپا چی معلوم بی کہ شوقا ہر یک کہ ہمے تمنا کنگائیں کہ باندا ای جھنڈا اور ای علم منا برسی، پرچا کہ ہمے اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہمے خوشخبری واسطہ۔ ہمے وڑا دوست و عزیزاں، ما اگر اسلام توکا بچاریں، نبی صلی اللہ علیہ وسلم سیرت طیبہ بچاریں، تو مارا شمارا نبی صلی اللہ علیہ وسلم ہما عملانی توکا ہم شوق کہ مردما اللہ تبارک و تعالی نیمگا روگے اور عبادت کنگے شوق چنچو بی۔ سنن نسائی توکا یہ حدیث موجود ہے کہ حذیفہ رضی اللہ تعالی عنہ فرمانی، کنت مع النبی صلی اللہ علیہ وسلم فی لیلۃ، یک شپے ما واجہ نبی صلی اللہ علیہ وسلم کرا شپا تہجدہ پاد اتکا، نبی صلی اللہ علیہ وسلم ہمراہی نبی صلی اللہ علیہ وسلم شپا تہجدہ پاد ات، ما ہوں پاد اتکنگو۔ تو نبی صلی اللہ علیہ وسلم وتی نماز افتتاح کو، نبی صلی اللہ علیہ وسلم نماز وانگا لگے۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فافتتح البقرہ، نبی صلی اللہ علیہ وسلم سورۃ البقرہ افتتاح کو، نبی صلی اللہ علیہ وسلم وتی قرات توکا الحمد شریفہ چہ بعد سورۃ الفاتحہ بعد و سورۃ البقرہ جاری کو۔ فقلت یرکع عند المئة، منی خیال ہمیشہ کہ نبی صلی اللہ علیہ وسلم سورۃ البقرہ وانگا ہیں، بلے 100 آیات وانی پدا رکوع کا۔ فمضی، نبی صلی اللہ علیہ وسلم رکوع نہ کو شت۔ فقلت یرکع عند المئتین، منی خیال ہمیشہ کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم 200 آیتا بس کا، بلے پدا ہم اللہ رسول صلی اللہ علیہ وسلم فمضی، نبی صلی اللہ علیہ وسلم وتی قرائت جاری کو۔ اور تیز ہم وانگا نہ، شر شر اللہ رسول صلی اللہ علیہ وسلم وتی اندازہ شوق گوما اللہ دیما اوشتاتگ وانگا ہیں۔ حتیٰ کہ نبی صلی اللہ علیہ وسلم سورۃ البقرہ ختم کو، فافتح آل عمران والنساء، نبی صلی اللہ علیہ وسلم سورۃ آل عمران، سورۃ النساء، سورۃ البقرہ مکمل وانتا۔ پدا نبی صلی اللہ علیہ وسلم رکوع کو اور نبی صلی اللہ علیہ وسلم رکوع اندازہ حذیفہ رضی اللہ تعالی عنہ سنن نسائی توکا حدیث موجود ہے کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم رکوع ہمیں اندازہ دراج کو کہ ہنچو کا یہ رکعت تلاوت چنچو بیتا ہمینچو رکوع کو۔ پدا نبی صلی اللہ علیہ وسلم رکوع چہ بعد کہ وقتی پاد ات سمع اللہ لمن حمدہ گوشت، ہمینچو اوشتات ہنچو کہ آ رکوع کتگا۔ سجدہ ہوں ہمیں وڑا، دومی رکعت اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہمیں اندازہ۔ ای چی اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہما شوق ہیں، ہما جذبہ ہیں کہ اللہ تبارک و تعالی دیما اوشتاتا، یک سورتی ختم کن، دومی سورت شروع کن، دومی سورت ختم کن، سیمی سورت شروع کن۔ ای چی اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہما نمازانی کہ اللہ دیما اوشتاتگ ہما شوق ہیں۔ ہمیں وڑا دگہ حدیث توکا موجود ہیں۔ سیدنا خباب رضی اللہ تعالی عنہ روایت کا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم یک شپی پاد ات، عبادت کو، سکیں دراجیں نمازی اللہ رسول صلی اللہ علیہ وسلم وانت۔ پدا نبی صلی اللہ علیہ وسلم سلام تریں، من جست کو کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم، منی مات پہ تئی سرا قربان بباں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم تو ہنچیں نمازے وانت کہ ای وڑیں دراجیں نماز ما ہچبر نیتا۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم چی فرمائے؟ انہا صلاۃ رغبۃ و رہبۃ۔ اے منی صحابی خباب، اے ہنچیں نمازے، اے شوق نمازے۔ اے شوقا منا اللہ تبارک و تعالی دیم اوشتگا اور اللہ تبارک و تعالی ترسا منا اے دراجیں نماز پرمات۔ اور ہمے دراجیں نماز ءَ چہ بعد ما اللہ تبارک و تعالی چہ سے دعا کو، اللہ تبارک و تعالی وتی امت واسطہ، اللہ تبارک و تعالی منی یک دعائی رد کو اور دو دعا قبول کو۔ آ دعا اشاں موضوع خیر تعلق نہ دارا، بلے حدیث ءَ چہ موجود ہیں، ذکر بہ بی بایدیں۔ گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ من یک دعائی کو کہ منی امتا گناہانی وجہ چہ اللہ یپرگی ختم مکن۔ ہنچو کہ گوستیں قوماں وقتی کہ گناہی کتا، گناہانی وجہ چہ اللہ تبارک و تعالی آ پوریں قوم تباہ، بستی تباہ کتگاں، قوم سجیں ختم کتا۔ منی امتا یا اللہ ای وڑا گناہانی وجہ چہ تباہ مکن۔ ہمے وجہ ہیں کہ مرچی ہر قومانی گناہ مئے ای امت توکا موجود ہیں، بلے امت آ وڑا اللہ تبارک و تعالی عذاب آہاں یپرگی نہ داں۔ تو اللہ تبارک و تعالی منی ای دعا قبول کو، اللہ تبارک و تعالی منی امت سرا ای چیزا مہربان بی۔ دومی دعا ما ای کو کہ اللہ تبارک و تعالی منی امت سرا دشمنا یپرگی مسلط مکن کہ منی امتا یپرگی ختم بکناں۔ یہود و نصارا بباں یا ای دگہ قوم بباں، منی امتا یپرگی ختم بکناں، ای وڑے اللہ تبارک و تعالی ای عذاب اشانا مدے۔ یکی وتش عذاب مدے، دومی دگہ قوم اشان سرا مسلط مکن کہ یپرگی ختم بباں۔ اللہ تبارک و تعالی منی دعا قبول کو، تو ہمے دعا بدولتا مرچی دشمن ہرچی کناں مسلمانانی سرا، آہانی توحید لوٹاں ختم بکناں، آہانی عزت و آبرو ختم بکناں، آہانی حیا ختم بکناں، آہانی رہن سہن، ہما اسلامی کہ جذبہ ہستیں مسلمانانی نوجوان مردین و نوجوانیں جنین آدمانی، آہاں ختم بکناں، بلے یپرگی ختم کت نہ کناں۔ ملکانی سرا حملہ کناں، دگہ نقصان دیاں، بلے یپرگی امتا کنٹرول کت نہ کناں۔ اللہ تبارک و تعالی امتا پدا نصرت دا۔ زمانہ گوزی، تکلیف کے، حالات کا نوجوانانی سرا، ملکانی سرا، مردمانی سرا دینی واسطہ، بلے پدا ہم اللہ تبارک و تعالی اسلام غالب کا۔ اور سیمی دعا ما ای کو کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ منی امتا وت موتا ممیڑین، امت یک دومیگا ممیڑی وت موتا، اللہ تبارک و تعالی ای دعا منی قبول نکو۔ تو دوست و عزیزاں، خیر گوشگ معنی اشیں، ای سئیں دعایاں گوں اللہ رسول صلی اللہ علیہ وسلم صحابی خباب ای حدیث بیان کنگ مقصد ہمیشہ کہ ای صحابی گوشگائیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم تو ای وڑے نماز ونت، تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم جواب دا، انہا صلاۃ رغبۃ، ای شوق نماز ہیں۔ ای نماز منا ای شوق داتا کہ ما اللہ تبارک و تعالی دیما بیایاں۔ صحیح حدیث توکا موجود ہیں، صحابہ کرامانی سیرت اور صحابہ کرامانی زندگی ای چیز توکا سک باز ہیں کہ آہانا اسلام توکا عمل کنگی چنچو باز شوق بیتا۔ یک روچی اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ من اصبح منکم الیوم صائما، چہ شمے توکا مرچی کیا نفلی روچگ داشتا؟ سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ فرمائیں، انا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم، چونکہ ابوبکر صدیق وتی عبادتاں ہر وقت چیر دیگا، بلے چونکہ اللہ رسول جست کو، گوشتی اللہ رسول صلی اللہ علیہ وسلم، من مرچی روچگاں۔ پدا اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ من تبع منکم الجنائز، چہ شمے توکا کئی مرچی کہ آئیا یک مسلمانی جنازہ ونتا اور جنازہ پشتا شتا اور جنازہ شریک بیتا؟ سیدنا ابوبکر رضی اللہ تعالی عنہ فرمائیں کہ ما اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے کار کتا۔ پدا اللہ رسول صلی اللہ علیہ وسلم جست کو کہ چہ شمے توکا کئیں کہ من عاد منکم الیوم مریضا، چہ شمے توکا بیماری کیا چارگا شتا، بیماری کیا چارتا؟ سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ فرمائیں کہ انا، اللہ رسول من۔ اور ہمیں وڑا اللہ رسول پدا جست کو کہ چہ شمے توکا کئیں من اطعم منکم الیوم مسکینا، چہ شمے توکا مرچی یک مسکینیا کئے ورگ وارینتا؟ سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ فرمائیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم من۔ ادا بچارے ای چنچو نیکیاں، بلے یکیں روچا یکیں مردما سجیں نیکی کتگاں۔ ای چیئیں، کجام چیزیں؟ ہمیں یکیں شوقیں۔ تاکہ بیمارے چارگے ثواب منا برسی، چونکہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ہر ایک مردمی بیمارے چاری، صوبا اگر آئی چارگا کیتیں 70,000 فرشتہ ای واسطہ نیک دعائی کا، اگر شپا بیگاہ کیتیں مغربا شپا سجینا 70,000 فرشتہ ای واسطہ نیک دعائی کا۔ ای ثواب حاصل کنگ شوقا ای چیز ابوبکر صدیقا کو۔ اور ہر مردمے کہ جنازہ مسلمان شریک بی، ابوبکر صدیقا اش کتگا کہ ہر مردمے جنازہ شریک بی، یک قیراتی ثواب رسی۔ ہر مردمے کہ اگر جنازہ گوما، جنازہ چہ بعد مسلمان کفن و دفنا چہ، یعنی آئی باردیگا تک شریک بی، آئی دو قیرات ثواب رسی۔ یک قیراتی مثل جبل احد، کوہ احد برابر آئی۔ تو ابوبکر صدیقا ہمیں نیکی حاصل کنگے، ثواب حاصل کنگے واسطہ ابوبکر صدیقا نیکی کو۔ تو ہمیں وڑا ای سجیں نیکی یکیں روچا ابوبکر صدیق، یک مردمی توکا جمع بیگ سک ممکن نہیں۔ مشکلیں۔ بلے ابوبکر صدیق شوقا بچاریں، ہر عملا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم جست کن، ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ جواب داں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ما گون ای چیزا۔ صحابہ کرامانی زندگی توکا، ایوکا مردیں صحابہ کرام نہ، بلکہ جنین آدمانی زندگی توکا اگر ما شما چاریں صحابہ کرامانی، صحابیاتانی، آہانی زندگی ہم ہمی شوق و ہمیں عبادت شوق اور ہمی زندگی نیکیانی شوق توکا گوستا۔ یک روچی اللہ رسول صلی اللہ علیہ وسلم مسیت داخل بی، چارتی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم یک سادی دو ستون درمیانہ، دو پادگ مسیت درمیانہ، دو پادگانی لونجانے۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم جست کو کہ ای چونیں سادی کہ من ایشی گندگایاں؟ گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم جواب دیگ بی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ای ساد زینب رضی اللہ تعالی عنہا گے۔ یعنی اللہ رسول صلی اللہ علیہ وسلم لوگی ہے۔ وقتی کہ آ کہتے ہیں عبادت کا، نماز وانی، شپا تہجد وانی، دمبا ہمی ساد ذریعہ وتر اوشتی داری گو۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اے زینب رضی اللہ تعالی عنہا بگشے وڑ مکاں، دمبا آرام بکاں۔ بلے مطلب شوقا بچاریں آ صحابیہ ہے کہ آ عبادت توکا روچی کار آئی ہستاں، معاملات ہستاں، ازدواجی زندگی ہستاں، درست ہستاں، بلے پدا ہم شپا اللہ عبادت انچو اوشتگائیں، اوشتگائیں، دم برگائیں، سادانی ذریعہ سہارا زیرگائیں۔ اللہ رسول منع کو، بلے پدا ہم ای چیزا ما شما شوقا چاریں، شوقا بچاریں، آئیے اے عبادت ہے۔ اور مرچی ما شما مسلمان بایدیں کہ ما شما وتی زندگی توکا شوق پیدا بکنیں، ہمیں شوق مارا شمارا جنتانی وارث کا۔ سلمان فارسی رضی اللہ تعالی عنہ آ وتی زندگی توکا چارگائیں کہ آ وتی علاقہ توکا یک سرداری چکیں، فارس علاقہ، بازیں تاریخی روایتاں توکا اصفہان علاقہ توکائیں۔ آ سرداری چکیں تو آئی پت اور آئی جن ای زمانگا ای دورا مجوسی دین سرا آتش پرستاں۔ آس عبادت کناں، تو لہذا ای پتا نوجوانیں چک سک دوست، ڈنا کارانی واسطہ راہ نہ داں، حتیٰ کہ سلمان فارسی ہما آسے بنجار ہم جوڑ بی۔ گڑا یک روچی پت آئی کاری واسطہ، وتی باغ واسطہ یا مزرعہ واسطہ یا دگہ کاری واسطہ دیم دنتی ڈنا۔ شت نہ کن وت۔ گڑا سلمان فارسی وقتی کہ ڈنا روتیں، اصل گپ گوشگ چی ایں؟ سیرت صحابہانی بیان کنگی کہ آہانی شوقا بچاریں، قربانیاں بچاریں، او قربانی دیگ، تکلیفانی آیگ، درست ہمیں چیزیں، ہمیں شوق ایں۔ وقتی کہ سلمان فارسی وقتی کہ باغ نیمگا وتی ڈنا کہ درکیتے، مثلا روتی ہما کار واسطہ، راہ سرا آ یک کنیسہ عیسائیانی گندی، تو آ روتی اودے چاری چی کنگایاں، آ عبادت کنگایاں، نماز وانگایاں، ہما عیسیٰ علیہ الصلوۃ والسلام دین سرایاں۔ تو آہاں جست کن کہ شما چی کنگا ئے؟ آنی اے عبادت، اے انداز سلمان ءَ سک باز دوست بی۔ تو پدا دیرا کیتیں لوگا، آئی پت جست کن تو کجا بیتگے؟ گوشی من شتگاں اے وڑیں عبادت خانہ ای اور اے وڑیں جاگہے من دیستا، لیکن آہانی عبادت مئے عبادتا چہ بہتریں۔ تو منا دوست بی۔ آئی پت ہمے گپا چہ کمو محسوس کن، تو سلمانا بند کن، لوگا چہ ڈن درآیگا نیلی کہ بت کن ایشانی دین اختیار بکن۔ لیکن سلمان فارسی تجسس ہمشیں کہ من ای دینا بسکن و بزاناں، بلکہ اودا معلومات ہم کن کہ ای دین اصل منبع چہ کجا ایں اور چہ کجا شمارا معلومات رسی۔ گڑا آئی ہما کنیسہ مردم آئی گوشاں کہ اے بلاد شاما چہ اصل جاگہ ہمودا مردم کایاں بری بری چمودا چہ، اے چمودا چہ مارا رستا۔ گڑا سلمان فارسی گوشی وقتی کہ ہر وہدا کہ شاما چہ مردم کہ من اطلاع بدیے تاکہ ما ہم اشان تک سر بباں۔ اتفاقاً شام نیمگا چہ قافلہ ہمشانی کیتیں تو ایشی اطلاع دیگ بی و سلمان فارسی چیرکائی وتی ہمیں قید و بندا چہ در کیتیں روتی ہمشانی کرا ہور بی گوں، گوشی کہ منا بلاد شاما تک ببرے گوں تاکہ من دینا شمیگا پکا بسمجان و بزاناں۔ منا برت گوں؟ گوشی ہو۔ آہانی ہمراہ بی، اتفاقاً چیرکائی در کیتیں۔ یک نوجوانے وتی میتگ، وتی سرداری، وتی آتش پرستی، ہما واجہی درستاں یلہ داں۔ چی چی شوق چی؟ شوق ہمشی کہ ما اصل دینا تک برساں۔ سلمان فارسی وقتی کہ بلاد شاما کیتیں، او واقعی چاراں جست کاں، یک مردمے یا کہ کنیسہ توکا ہستیں، عبادت کنگائیں، نیکیں مردمے بظاہر۔ تو آئی ءَ گوشی کہ ما چہ وتی ہما علاقہ چہ فارسا چہ اتکگاں، ما لوٹاں دینا بسکاں اور منا دگہ جاگہ نیم، من تئی ہمے کنیسہ توکا باں اور ہمدا دین سکاں اور خدمت ہم کناں۔ تو آئی ہما راہب کہ ہما انجیل ہما عالم بی، آئی ءَ گڑا وت کرا نادینیت۔ سلمان فارسی آئی دینا سکیت، زانت، یک زمانگی تک ہمدا بیت اور دلا چہ سرور محسوس کن۔ اور یک زمانگے کیتیں ہمے مرد، ہمے کنیسہ ءِ واجکار کہ سلمان فارسی آئی کرا دین سکگائیں، مردماں دین سکارینگی ہمے مردم، اور مردم وتی صدقہ و خیراتاں درستاں کاراں ہمیشی حوالہ کناں تاکہ غریب و فقیرانی سرا بہرش بکاں، اور دین سکگائیں، درو آسمانی انجیل سکگائیں۔ گڑا اتفاقاً اے مرد مری۔ گڑا مردم پریشان باں، آئی انگت جنازہ نہ داتا، آئی واسطہ دعا خیرش نہ کتا، پریشان باں۔ سلمان فارسی کرا کایاں اور ہمے چیز اظہار کناں اور ہما سلمان فارسی ہم موجود ہیں۔ سلمان فارسی چونکہ حق متلاشی مردمے، حق و جنت شوق نیمگا پیداگیں، تو آ حقیں گپا جاں، گوشی شما ایش واسطہ انچو پریشان ہے، لیکن اے سچائیں مردمے نہیں۔ سچائیں اے وڑا کہ مردمے نہیں، گڑا پرچا کہ شما ہرچی کہ آئی ہما صدقہ و خیرات کہ داتگا مردمانی سرا تقسیم بکنے، آئی تقسیم نہ کتگا۔ حتیٰ کہ ثبوت پیش کن کہ آئی ہمے مٹکا کہ ایراں، ہما مال دولت ایریں، ہم مٹکانی توکا مٹکا ہم پیش داری۔ گڑا اے مردم پدا اے مردا کل نہ کناں، بلکہ آئی سنگسار کناں، ہمودا ڈنا مرتگی جاگہ پدا جننتی۔ حتیٰ کہ پدا ہمے جاگہ دگہ یکے ہما مستر جوڑ بیت و سلمان فارسی جستجو کن، تو آئی ہم یک زمانگی گوزیت، تو آ ہم وتی آخری وقتا کیتیں۔ تو سلمان فارسی وتی شوقا گوشی کہ بتکاں تو دنیا یلہ بدیے، بلے منا بگوش گوں کہ اے دینا من پدا کیا چہ بسکاں؟ ادا چہ شوقا۔ گڑا سلمان فارسی رضی اللہ تعالی عنہ ہمے مرد کہ موت قریب آئیں، ہما نیکیں مردم بلاد شام توکا، آ گوشی کہ موصل توکا، عراق توکا یک شریں مردمے، دنیا درو بدل بتا، دنیا دین یعنی بدل بتا، صرف ہما یکیں مردمے پش کپتا۔ تو قصہ مختصر، گڑا سلمان فارسی ایشی مرگا چہ بعد ہما موصل شہرا روتیں، آئی کرا سکی چیزی، پدا آئیا جست کن، ہمے وڑا قصہ مختصر، آئیا جست کن کہ دگہ کئیں، تو آ پدا گوشی کہ یک علاقہ ہستیں موریتانیا ما یک علاقہ، ہمودا تو برو یک مردمے ہستیں۔ پدا سلمان فارسی اودا کیتیں، ادا اتفاقاً ادا ہم دین سکی، ایشی آخری وقتا ہمے جست کن، تو من کئی نی وصیتا کنے؟ گڑا ہمے آخری مردم کہ کیت موصل ءَ چہ بعد سیمی چارمی مردمے، اے گڑا گوشی کہ من ترا بیٹا یک جاگہے گوشاں گوں، یک سوجے دیاں اور آ دین حق ظاہر بی۔ یک علاقہ عربانی ملک توکا، عربانی توکا یک پیغمبری کیتیں اور آ علاقہ سنگی علاقہ، کوہانی علاقہ، سیاہیں کوہاں، ڈوکاں، اور آ علاقہ توکا نا بی، مچ بی، اور آ پیغمبر ہمے علاقہ توکا کیتیں۔ اور آئی نشانی یکی ہمشی، اے وہ ملک علاقہ نشانی مچ وغیرہ، اور آئی یک نشانی، سے نشانی گوشی۔ یک نشانی ہمشی میں کتابانی توکا ہستیں، یک نشانی ہمشی کہ آ صدقہ قبول نہ کن۔ دومی آئی نشانی ہمشی کہ آ ہدیہ یا قبول کن۔ اور سیمی نشانی آئی ہمشی کہ آئی پشتا کوپگان درمیانا مہر نبوت یک نشانی، یک چیزی ہستیں، آ ظاہر، آ مہر نبوت، آئی توکا گونڈیں نشانی ہستیں، آ آئی نشانی۔ گڑا سلمان فارسی قربانی بچار، سلمان فارسی ہمے علاقہ توکائیں، آئی ہمے علاقہ توکا کمو گوک و پس ہستیں، مال ہستیں۔ اچانک سلمان فارسی اشکوں کہ یک قافلہ عربانی اتکا، لوٹی کہ آ وتی علاقہ بروتیں۔ گڑا جست کن، شما عربان چہ اتکے؟ گوشی ہو۔ گوشی اے علاقہ چہ اتکے؟ ہم علاقہ؟ گوشی ہو۔ گڑا تو شما منا برت گوں اے علاقہ توکا؟ گوشی ہو بلے۔ تیار کناں، سلمان فارسی تیار بی روگا۔ گوشی شما منا ببرے گوں، اے بکرا، اے چی گوشنت، اے گوک و پس شمے واسطہ ہے، من شمارا ہمشن دیاں۔ اتفاقاً اے مردم ایشاں زیراں، ایش گوما دغا کناں، سلمان فارسی گوما غدر کناں، دھوکہ کناں، سلمان فارسی یہودی کرا بہا کناں کہ بزاں غلام کننتی، بہائے کناں۔ سلمان فارسی مجبور ہیں، آئی دست نہ رسی، مدینہ یک یہودی آئی بہا زیری۔ وقتی کہ یہودی آئی بہا زیری، سلمان فارسی غلام بی، آئی کرا کار کن، غلام کار کنگیں، دگہ ہچی مز نہیں، بس آئی غلامیں۔ گڑا اتفاقاً یک روچے سلمان فارسی وتی مچ سرائیں ہمے باغا کہ سلمان فارسی وتی ہمے مالک باغ تھا مچ سرائیں، دگہ یک یہودی، دگہ یک مردمے ہمے یہودی کرا کیتیں کہ بیا، یک مردمے آ نبوت دعویٰ کنگائیں و ترا پیغمبر گوشگائیں۔ تو سلمان فارسی جلدی جلدی ہمے گپا اشکن تو جلدی جلدی ایر کیتیں۔ گوشی تو چی گوشگائے؟ آ ہمے گپا جاں، پدا ہمے یہودی سمجھی بتکاں حقا شواز بکاں، بتکاں حقا بزاں، یہودی سلمان فارسی شاماتی ہم جاں۔ گوشی تو وتی کارا بکن، ترا ایشی بارہ معلومات ضرورت نہیں۔ لیکن سلمان فارسی سمجھی کہ واقعی اے نبوت دعویٰ کنگے علاقہ و ہمیشیں مچانی علاقہ ہی ما اتکگاں مدینہ طیبہ ہیں اور اے کوہ جبلانی علاقہ و ہمیشیں ما اتکگاں اور بلے آدگہ نشانیاں شوہاز کناں۔ اتفاقاً سلمان فارسی جستجو کاں، یک روچی روتیں اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا لہتے نا زیریت و بارت اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا، تاکہ ہما نشانی کہ ہما راہبا گوشتگاں، ہما پیش، یعنی ظاہر بباں، واقعی ہمشی آئین نا۔ نا کاری اللہ رسول صلی اللہ علیہ وسلم صحابہ کرامانی خدمتا ایر کا، گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم گوشی کہ واجہ، اے نایاں بورے، اے شمے واسطہ ہدیہ آیاں۔ اے بلکہ اے شمے واسطہ صدقہ آیاں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے نایاں وتی صحابہ کراماں دا، سلمان فارسی بل چیرکائی چو چارگائیں کہ با اے چیزا شوہاز کنگائیں۔ تو سمجھی کہ یک نشانی ظاہر بیت، وتی دلا گوشی یکی ظاہر بیت۔ دگہ روچی پدا اللہ رسول صلی اللہ علیہ وسلم خدمتا پدا نائی چیزی کاریت، گوشی اے شمے واسطہ ہدیہ آیاں۔ شما عزت والائیں مردمے، ما شمے واسطہ اے ہدیہ آورتگاں۔ چاری اللہ رسول صلی اللہ علیہ وسلم دیرا چے اللہ رسول اے نایاں قبول کن وارتے۔ گوشی دومی نشانی ظاہر بیت۔ سیمی قصہ مختصر، گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم کجام یک طریقہ یا پشتا چے اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہمیں مہر نبوت چادر ایر کپی، گندیتی سلمان فارسی گڑا گریت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم چکی گڑا گوشی کہ واقعی اللہ تبارک و تعالی ترا نبی کتا۔ اور من تئی سرا ایمان آورتا، من تئی سرا کلمہ آورتا۔ دوست و عزیزاں، چنچو سختیا چہ بعد یک سرداری چکی، شاہی شاہانی مردمے، بلے شوق حق جستجوا، آئی شوقا بچار، حق تلاش شوق، جنت شوق، اور ای نبی امتی درجہ حاصل کنگ شوق، کجا تک کہ تو سر بی۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم مہاجرا جست کن، وجہ چی ایں؟ تو چو کنگائے؟ گوشی اللہ رسول صلی اللہ علیہ وسلم، ما وتی اے سجیں زندگی بیان کن، وتی تکلیفاں بیان کن، پدا اللہ رسول صلی اللہ علیہ وسلم سر کلمہ کاری۔ گڑا اللہ رسول صحابہ کرام توار کن، گوشی بیائے کہ شما وتی ساتھی شما صاحبہ بگوشے چی گوشگائیں؟ یعنی تک شما بزانے کہ منی گواہیا سلمان فارسی دیگائیں۔ گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم سلمان فارسی اسلام قبول کن اور ہمیں گپاں سلمان فارسی جاں۔ بالآخر سلمان فارسی اللہ رسول صلی اللہ علیہ وسلم زندگی تو کہتے ہیں، ہمراہی کہتے ہیں، حتیٰ کہ اللہ رسول یہ جذبہ و شوقہ گندی، گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمانی، سلمان منا، سلمان چمائیں۔ آخر قصہ مختصر، و موضوع دراج ہے، وقت کم ہے۔ گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم لوٹی کہ سلمان فارسی چی ای یہودیہ چی آزاد بی بی، اسلام قبول کو۔ گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنی کہ سلمان تو مکاتبہ بکن، یعنی یہودیہ چی وترا آزاد بکن۔ گوشی اللہ رسول صلی اللہ علیہ وسلم، ما وترا آزاد کت نہ کناں۔ اور ہما زبانہ کہ قیمت در کیتے ہیں، قیمت بی یہودی ہما قیمت کن تاکہ آزاد مہ بی۔ گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم کوشش کن، ای گوما مدد کن، حتیٰ کہ ہمیں یہودی شرط جن کہ 300 تقریباً مچ منی باغا بکشت اور ای 300 مچ برداں پل دیگا شروع بباں، مہ مراں، گڑا تو آزاد بے اور انچو پیسہ دولت گوشی، انچو سہرے گزار حسابا ترا یعنی آزادی۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وتی صحابہ کراماں مدد کن، گوشیت کہ سلمانا مدد کنے اور سلمانا گوشی ہما مچانی کل کنگ، نہالانی کل کنگ روچ بی منا توار کنے۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہمیں وتی دست مبارکہ گوں مچاں کل کن۔ روچ مرچیگا تک اگر حاجی اور عمرہ کنوکیں مردم آ رواں مدینہ طیبہ سلمان فارسی باغا ما جاگہ گنداں۔ اے ہما قربانی دوست و عزیزاں، اللہ تبارک و تعالی چہ دعائیں کہ اللہ تبارک و تعالی مارا شمارا مئے شمئے جذبہانی توکا، مئے شمئے فکرانی توکا شوق پیداک بکن اور صحابہ کراماں چہ بعد تابعیناں، تبع تابعیناں، مئے شمئے ہرچی کہ زندگی توکا ہما اسلاف کہ گوستگاں، آہانی توکا ہم ہنچیں ہنچیں شوق پیدا بتا۔ یک تابعی، سعید بن مسیب، ہنچیں یک جلیل القدریں اور عظیم الشانیں تابعی، آ عمل توکا ہمینچو شوقیں کہ آ گوشی، آ وتی زبانی آ وت گوشی ای گپا کہ سعید بن مسیب کہ ما اذن مؤذن، کہ کجام یک وقتیا مؤذنا بانگ داتا، منذ 20 سنہ، 20 سال توکا مؤذنا وقتی کہ بانگ داتا ما مسیتا موجود بیتگاں۔ من یاد نبی کہ مؤذن بانگ داتا، مؤذن بانگا کہ من ڈنا بباں۔ 20 سال تک ما ہما مؤذن بانگا مسیتا موجود بیتگاں۔ ای چی دوست عزیزاں، ای ہمی چیزیں، ایشی گوشاں شوق۔ اور شوق مارا شمارا جنتانی ہم وارث کن، شوق مارا شمارا ہدایت نیمگا ہم کاری، شوق مارا شمارا اللہ تبارک و تعالی محبت دوستی مارا شمارا جنتانی وارث کن۔ اللہ رب العالمین چہ دعائیں کہ اللہ رب العالمین مارا شمارا نیکی عمل کنگے توفیق بداں۔